merci beaucoup. شرفتوني برشا بالدعوه هذه. انا سالت سؤال وقت اللي اتفقنا على التاريخ والموعد. سالت سؤال قلت لها كيفاش تحبوا نعملوا المحاضره هذه بالفرنسويه بالعربي donc comme la question n'a pas été tranchée, je vais commencer par une question. C'est à votre convenance. À la tunisienne. À la tunisienne. الموضوع اللي اقترحوه عليه المنظمين نحب نشكرهم ونحب نشجع الفكره نتاع الجمعيه هذه والمبادئ الثلاثه عارفين الافقار والعمل والابتعاد عن التطرف وعدم توظيف الدين في السياسه اللي حكيت لها حاجه بيناتها طولتها عدم توظيف الدين في السياسه التقي فيهم تماما. اليوم الموضوع اللي اقترحوه عليا هو لي زونجو معناها شنو هما ابعاد وتحديات المجلس الوطني التاسيسي. باش نجاوبوا على لي زونجو يلزمنا peut-être شويه un retour en arrière même si هو راهو c'est un passé proche mais tellement صار حاجات اللي probablement on n'est plus en mesure de mettre tout à fait un ordre cohérent dans ce qui s'est passé. لو كان نرجعوا ونتفكروا احنا كيفاش كنا نخمموا وشنو هي وضعيتنا وشنو اللي كان وقتها يخوفنا ولا شنو اللي كان وقتها بالعربيه يقولوا أرقنا معناها كي nous inquiéter pour le point في 15 18 جانفي حتى الاخر جانفي كانت تذكر وقتها احنا ماناش عارفين ساعه دابا شنو اللي عشناه وكيفاش باش نخرجوا منه وكيفاش البلاد هذه اللي عرفت التطور السريع والاحداث والغير منتظر من حيث امكانيه توقعه. C'était vraiment une série de successions d'événements imprévisibles ولكن من ناحيه اخرى باين هذا صار فما جانب فرحنا به وفما جانب انقلب فيسع une inquiétude, une incertitude et depuis une division des Tunisiens حول كيفاش نمشيو للمرمى المرجو. ما نتصورش ان التوانسه يختلفوا اليوم في شنو لوين يحبوا يمشيو كل سوا شكون وكل سوا موقعهم. انا ما نتصورش ان فما اختلاف كبير في اللي ما عادش نحبوا نعيشوا بالشيء اللي عشنا في ظله وبروبابلمون مش احنا فقط عشنا في ظله ولكن اجيال التوانسه عاشت في ظله اللي كونوا البلاد هذه نحبوها. البلاد هذه عمقها التاريخي ما لازمناش ننساوه. البلاد هذه ماهيش تشيش ولا طريف قلب المراه على خاطر البلاد هذه عمقها اكثر من 3000 سنه حضاره واحنا قادمين على باش نكتبوا دستور ماهيش بدعه والناس يجوا يقولوا لنا هاو الاجانب يجوا يعاونوا فيكم ما عندنا حتى اجنبي ينجم يعاوننا احنا وقت اللي الناس ما تعرفش شنو هي الدستور. يقولوا rappelez-vous la constitution de Carthage. البلاد هذه c'est une terre, petite terre peut-être, mais à grande histoire, à grande teneur institutionnelle, à grande teneur constitutionnelle, j'allais dire. Donc il s'agit que l'on soit en quelques semaines au rendez-vous d'une chose nouvelle, de notre propre histoire, de notre vraie identité. Alors aujourd'hui on nous bassine avec des histoires relatives à qui sommes-nous ou أين نتحدث في شنو احنا وهذه الهوية مش هذيك. الهوية هو كنا نفكروا شنو احنا ويلزمنا نفتخروا بشنو احنا وقت اللي نعرفوا احنا شكون ونفكروا باللي احنا شكون توا ما يسالش نلقاو لي فوا فاسيلمون. وقتها لانسيرتيتود اللي نحكي عليها فان جانفي اون فادير غروسو مودو هي كيفاش ننتقلوا. احنا نعرفوا ما عادش نحبوا حكم مستبد، ما عادش نحبوا فساد في الاقتصاد، ما عادش نحبوا كابتاسيون دارجون بوبليك، ما عادش نحبوا 3 بوان دو كروسونس يمشيو في الكاتب زيد ولا عم الى غير ذلك. هذا كله نعرفوا. من المسألة كيفاش نوصلوا له وكيفاش نوصلوا له باتفاق أوسع اتفاق ممكن. هذا اللي كان مطروح على التوانسة. وعلاش كانت الحاجة صعيبة؟ على خاطر nul n'était légitime et je vous rappelle que jusqu'aujourd'hui nul n'était légitime. Que ce soit le président par intérim, le gouvernement, la haute instance, toutes les instances qui sont apparues depuis. Mais maintenant في الوضعيات هذه البلدان اللي تعرف الانتقال الديمقراطي ما فما حد légitime. خاطر précisément هو الانتقال. Donc يلزمهم يطلعوا pour éviter les partitions, pour éviter les tensions, pour éviter les guerres civiles. يلزمهم يلقاو le plus rapidement la voie au consensus. شنو هو الكونسنسوس؟
وقت اللي اغلب الناس تتفق مش راضيه بكل شيء. لو كونسنسوس هو جمله من التنازلات نلقاو رواحنا في ان اكور، ولكن الاكور ما يعجب حد بار ديفينيسيون ما يعجب حد. وقت اللي هو نعرفوا بعض امثله، وقت اللي ناخذوا القوانين اللي تعمل، شكون اللي فرحان بالقوانين هذه 100% حتى على خاطر كل واحد عطاه شويه من عنده. مي الحاجه اللي لازمنا ربما نفيقوا بها وكيلكو تار ديجا اون انغرانج سو سوكسي ا مون افي ماجور اللي التوانسه مالغري تو وصلوا ولقاو leur voix au consensus. ومش leur voix pour une opération, مش pour un texte, مش pour une date, pour un ensemble d'éléments. نحب non seulement نفكروا معايا شنو اللي صار في الاشهر اللي تعداو، ولكن نعملوا une petite comparaison. تو ناخذوا الوضع في مصر. Et très souvent نتذكر انا موا دافريل حاجه كيما كده برشا ناس يقول كي لواش انتم في الهيئه مطولين علينا وعلاش تاخذوا الدستور الجديد تاعها وكان مصر اللي عملوا استفتاء الى غير ذلك. والله شفنا au bout de quelques semaines شفنا اللي شنو صار في مصر. C'est d'abord l'armée qui continue à gouverner. Deuxièmement عملوا استفتاء باش ينقحوا الدستور على 6 فصول بقى، جاوا عملوا une dizaine de juristes سكروا عليه قلت لهم الكوميسيون مارسيال اللي سكر عليهم الجيش قال بعد 10 ايام عطينا التنقيح وهبطوا المساروه. Bon, sur une organisation discutable comme le référendum, mais معنيناش صوتوا 75% مع الريفيرندوم الجيش الشعبي المعركة. جاء معنا الوثيقة الدستورية الجديدة. Il y a à côté des 6 articles qui ont eu l'assentiment, l'accord des Égyptiens, toute une série d'articles qui ont modifié la Constitution sur lesquels les Égyptiens n'ont pas été consultés. Du coup, وقت اللي كان عندهم انتخابات في سبتمبر، كان توا عملوا انتخابات تشريعية، قامت كانوا وقالوا يلزمنا نتبعوا تونس، ومن وقتها وخروا الانتخابات نتاعهم من نوفمبر وقالوا يلزم البرلمان الجديد يخرج une sorte de مجلس تأسيسي والا لجنة تأسيسية. Et donc فهموا que si on veut réformer le système profondément, il fallait refonder le système, reposer le contrat social, c'est-à-dire la Constitution. هذا كي يوري توا كي نرجع نعاودوا نفكروا لكن لي تراكتاسيون وكل لي بريسيون وحكومة غنوشي واحد وغنوشي سنين واللي هي كانت ماشيه من الاول ان بوتي ليفتينغ في الكونستيتيوسيون 59 ونمشيو نعملوا انتخابات ويا ناس ما كتبانش معناها une simple passation de pouvoir n'est pas un changement du système politique, de sa logique, de son hygiène morale et politique. ما تطرحش هذا الكل. كنت ذاكر وقتها الهيئه العليا الناس في بالهم يسحبونا لوتي كوميتي برو غوفرنمونتال. جينا ديبلو فيفريي وقلنا لا راهم لي فوا devant le peuple tunisien c'est 4 voix possibles. سي محمد غنوش مع احترامنا ليه on avait en fait une seule. قال نمشيو نعملوا تنقيح الدستور انتخابات رئاسيه. قلنا راهم باكوتي دو سلا يافي 3 فوا. اما نعملوا دستور جديد باستفتاء والا اون الي لو ميم جور رئيس جمهوريه ومجلس تاسيسي والا اون الي مجلس تاسيسي ومنه هو يتفرع. انتم تتذكروا قسمه 1 قسمه 2 les 2 gouvernements qui ont chancellé في الاخر ont lâché et ils ont accordé à la pression populaire, je ne dis pas majoritaire et d'ailleurs nul ne peut dire que c'était majoritaire et d'ailleurs nul ne peut dire que ça ne l'était pas. On ne sait pas mesurer quelle était la profondeur populaire du partage de cette idée d'une assemblée constituante. Quoi qu'il en soit, l'action politique a fait que le gouvernement lâche sur ça et concède l'assemblée constituante. Donc à nous de faire maintenant que ce choix soit la voie salutaire pour les Tunisiens pour aller vers le bord démocratique. Ou il y a eu mise en place d'un certain nombre ce qu'on appellerait un arsenal مجموعة نصوص قانونية اللي باش تمكن من الانتقال هذايا. عملنا الهيئة العليا المستقلة اللي هي le premier bulletin révolutionnaire en fait puisque أول مرة باش تخرج الانتخابات من يدين الحكومة ومن يدين وزارة الداخلية. الحاجة الثانية النظام الانتخابي كانت تتذكروا وقتها كان الكون ديبا شنو هو النظام الانتخابي؟ نظام على الأفراد، نظام على القائمات، نظام نسبي. voilà la solution تعرفوها توا puisque عملنا نظام على القائمات ونرجعوا بعد شوية بالديتاي. ومن بعد هذايا une loi sur les partis, une loi sur les associations, une loi sur les médias et une loi sur la presse. Les choses ne se sont pas passées de manière idéale puisque le temps qu'il a fallu pour produire ces textes a été trop long parfois. Mais alors je نقول لكم أكثر حاجة قانون الأحزاب خرجوه في الرأي الرسمي جو كوا نهار الجمعة وقت اللي بريسك ما عادش حاجة على خاطر نهار الأحد باش نسقوا في ظل النظام اللي ينظم الحملة الانتخابية. Mais قلت لكم علاش حتى بيكم في حاجات غريبة. Donc
Mahouchi, un processus idéal, mais en tous les cas, c'est un processus qui n'a jamais fait l'économie, ou ne s'est jamais permis l'économie du consensus. Allez, à la fin, tous ces textes-là ont été discutés, parfois très fortement critiqués, mais quand on arrive à la version finale, c'est toujours une version consensuelle. Autre forme de consensus, كان تتذكروا كنا ماشيين الانتخابات 24 جويلية، وكان تتذكروا وانا من الناس ربما جزء كبير منكم كان يخمم كيفي انا نهار ان الهيئه الانتخابات قال 16 اكتوبر وقتها. Pour moi c'était un séisme psychologique etc. واحنا في بالنا هكا من نهار 24 جويلية نحط ساقينا في الدوزيام كارت كونستيتيونيل. اذا شنو اللي صار؟ قعدوا اساسا ثلاثه مكونات مع 24 مع 16 سامحني مع 24 جويلية الحكومه. تذكروا سي البيج خرجوا قالوا لا etc. D'ailleurs le cynisme a été poussé jusqu'au bout. Fouad Lembaza, il a publié le décret d'appel aux électeurs, c'est-à-dire celui qui nous aurait permis d'aller voter le 24 juillet à la date voulue, etc. Sauf qu'il a oublié, le 2 juin, la liste des électeurs, or il n'y avait pas de liste d'électeurs. On voyait que c'était tout simplement de la fumée, tout simplement. À côté du gouvernement, il y avait l'AMA, il y avait le PDP, ceux qui, quoi que l'on dise, quoi que vont nous révéler les résultats du 24 octobre, c'était dans les sondages, on peut dire beaucoup de choses des sondages, mais en tous les cas, dans tous les sondages, était la force numéro 1 et la force numéro 2. Donc vous aviez le gouvernement et les deux partis les plus visibles. On ne veut rien entendre, c'est le 24 juillet. Eh bien, je vous dis ça. والناس بقيت البلاد شدت في اكتوبر. Il a fallu, je crois, un 6 juin matin, GSP, j'ai passé, قال أقلتوا en y réfléchissant à deux fois, et on a basculé vers octobre, le jour même, les deux autres partis avaient concédé cela. Le consensus. C'est ça. C'est-à-dire les gens finissent par être d'accord, parfois en prenant des pieds, parfois en ayant quelques idées derrière la tête, mais quoi qu'il en soit, on arrive à cela. C'est pour ça que sur la manière avec laquelle البلاد هذه ينتقلت من وضع قماش لوضع اخر عموما في نظري انا صفه ايجابيه مش معناها مفهوم حتى كريتيك مش معناها البروسيدي est parfait mais grosso modo on a sauvé les équilibres et on garde une tendance claire vers le consensus. المساله الاخرى اللي تبدو هامه للغرب في انتخابات المجلس التاسيسي هو النظام الانتخابات اللي حتى قانون الانتخابات. كنت تذكر وقتها النقاش كان et on avait quand même quelques voix, en tout cas très entendues, très médiatisées, parfois trop à mon goût, mais ce n'est que mon goût personnel. وقت اللي جاو قالوا لنا لا ما تعملوش انتخابات بالليستات، نعملوا انتخابات بالافراد. Un système uninominal. Et on a eu droit à toutes les démonstrations à longueur de journaux. On a eu des démonstrations parfois télévisées ou radiophoniques. ما خيارش من واحد يمشي ينتخب واحد يعرف ويقولوا لنا انت اللي تمشي تنتخب واحد تعرف عندك ثقه فيه et le vote a un sens et c'est un vote de confiance. Sauf qu'ils ont omis peut-être de vous rappeler deux choses. Et je suis heureux que la haute instance et finalement le gouvernement n'a pas marché pour cette fois. Nous savons que le système uninominal, il aurait fallu maximum 218 دائرة انتخابية. تعرفوا معناها توا عندنا تونس والخارج 37. معناها il aurait fallu émietter le territoire en toute petite circonscription. Et يقولوا لي هي المشكلة تجي في النقطة الثانية اللي كانوا كان نقسموا التريتوار en tout petit territoire électoral ou en toute petite circonscription électorale. معناها les mécanismes اللي يعطيونا اليوم un parti 1, un parti 2, un parti 3 ne seraient pas dilués dans des circonscriptions larges, seraient vérifiables dans toutes les circonscriptions. Maintenant, le résultat préconisé ici ou là, ما هوش باش يتقسم على 37 دائرة باش نعطيو فيها 10 مقاعد ولا 8 on va le retrouver dans toutes les circonscriptions. أنا باش نعمل لكم تذكير سهل. الجزائر عام 92 quel était le vote de scrutin? Eh bien c'était celui-là. Et c'est-à-dire on aurait retrouvé
divisé sur 37 معناها نلقاو حظوظ للاحزاب ولا القوائم من عدد ثلاثه عدد اربعه عدد خمسه باش تاخذ مقاعد اذا ما نلقاولهمش هذاك ونلقاو un ou deux يهزوا المقاعد partout à peu près dans la même configuration. Alors je vous laisse deviner quelle assemblée constituante cela aurait donné. La deuxième chose, et je suis très heureux que la grande instance n'ait pas marché dans ce sens, c'est que القانون هذه هدرة التناصف هدرة فيها et elle ne peut pas tenir. Et d'ailleurs, le BGK في أول مرة il est sorti dans les médias pour réagir à cela. C'était le lendemain de l'Assemblée, c'était في ندوة الولاد قال لنا مازال كاين الولاد وفما ناس في جهات معينة قالوا سي امبوسيبل. يا أخي بالله يقول ايش يحب يقول؟ ألا يحب يقول الحاجة هذه معناها فما ناس qui se proposent de se présenter à notre choix. احنا لازم مش نختاروهم وليش نختاروهم؟ هما أحزاب سياسية وإلا قوائم مستقلة. لو كان جيل هذه القوائم مستقلة وتحب تحكمنا هذا من حقها، ولكن يا أخي أنت جاهز باش تحكمني وأنت تقول لي راني في الولاية الفلانية على l'échelle de tout un gouvernement. Je ne suis pas en mesure de trouver 3 candidats valables et 3 candidats valables. وأنت خطوة باش تحكم البلاد باش تجد إدارة باش تسمي les diplomates باش تسمي la haute fonction publique. Si ce n'est pas un discrédit, cette critique de la parité, si ce n'est pas un discrédit, je ne sais pas comment discrédit sérieux quand un gouvernement réel du pays, je ne sais pas comment on pourrait l'appeler. Et je donne les simple. صار الناس اللي ترشح والقوائم اللي ترشح ساعة عددها أكثر برشا من اللي كنا نستناه. من فريمون أكثر من كل الانتظارات. بريسك توا فما 1400 قائمة. و 1400 قائمة كلها متناصفة. Je ne suis pas naïf. مش معناها اللي موجودين كلهم sont des gens compétents والا مقتنعين. فما ناس قالوا لهم حطوا اساميهم وبرا هذايا في نسبه 20 ل 25% والباقي معناها احنا باش ندخلوا في اول انتخابات ديمقراطيه في البلاد هذه واحنا ما نغزروش عين واحده، نغزروا بزوز عينين على خاطر المجتمع هو متكون من نساء ورجال والكل باش يتنازعوا في الانتخابات. من بعد تقول لي رينا حاجه اخرى وقت اللي القانون فرض عليهم باش يعملوا مرأة راجل التزموا بالقانون خاطر ما كانش قائمتهم كتير، والحاجه اللي هما يختاروها من تلقاء انفسهم اللي هي رئاسه القائمه رينا قداش وقتها لا ميزوجيني ظلت مع ليست الكل si ce n'est je dois et je suis indépendant d'arriver que je dois saluer ici l'opposition du point démocratique qui est le seul indicateur la logique du partage كملها الى رئاسه القائمه وما نقولش معناها باش يدخلوا ساهموا للمجلس التاسيسي هذه حاجه موكوله لانتخاباتنا احنا ولكن كملوا المعنى هذايا. وانا ما نلومش على احزاب ديجا موقف المراه في المجتمعات اللي تصوروها هي قابله للنقاش او قابله للشك. انا نتحدث ونلوم بكل صداقه وانا je suis équidistant des grands partis démocratiques, les grands partis démocratiques qui ont dit لا احنا ما نجمناش على خاطر on a une hiérarchie interne du parti وما نجمناش on résoudre les problèmes. هذايا بجوري في الانتخابات هذيا et la question qui m'a été posée les enjeux de l'Assemblée constituante l'un des enjeux هذايا c'est que نوريو الانتخابات هذيا ماهاش كيما الانتخابات الأخرى وكان احنا اول دولة عربية عملت ثورة ديمقراطية يبقى لازم نكونوا اول دولة عربية تعمل انتخابات ديمقراطية. L'un n'entraîne pas l'autre, évidemment. Et la deuxième chose, qui roule on est un pays pionnier quant au statut de la femme. فكريتوا فما ناس وعدوهم ونساء وعدوهم البارح اللي في 2015 كان لازم يتقدموا في القوائم اي بدايه في الانتخابات البلديه مش تفهموا اوني هذه زمن كل حاجه دونك هذه نعاود نرجع للقانون الانتخابي. هذه حاجتين انا في نظري كانت مفيده الى ابعد. المساله الاخرى اللي يقول لي لي زونجو نتاع المجلس التاسيسي هو كونه يلزمنا نعرفوا انطلاقا من 24 اكتوبر كيفاش باش تنظم parce que au passage dans les premières heures de cours de sciences politiques on dit qu'un régime politique est là pour encadrer une société et la mener vers les objectifs pour lesquels ceux qui ont été élus
avaient proposé cela dans leur programme politique. نجم تكون الجواب السؤال هذا سهل ياسر وفي نجم الجواب كيف نجم ياخذ وقت على خاطر مساله معقده شويه احنا مش نحكوا لابواب ديالنا من غير ما نحكوها ولكن ندخل في تفاصيل شويه نهار 24 باش يكونوا فما نتائج انتخابات باش يكون عندنا لاول مره خريطه البلاد السياسيه وباساج من اصعب الحاجات اللي صار وقت القانون الانتخابي خاطر الناس اللي تعمل القوانين الانتخابيه الكل عندهم فكره على le poids et la répartition du poids politique respectif des différents acteurs, mais vraiment pour le moins de l'approximation, si ce n'est de l'ignorance totale. Vous voyez, il y a quelques mails sur le web. En tous les cas, نهار 24 ولا عندنا فكره نسبيه ماهيش تامه ما نقول لكم علاش ماهيش تامه ولكن فكره نسبيه على العائلات السياسيه قوتها المختلفه وضعف بعض منها او غياب بعض منها. على ضوء هدايا باش يولي المجلس التأسيسي et c'est la première de ses fonctions, il va devenir le socle de la légitimité politique puisque نقول من نهار 15 جانفي اليوم احنا في ظل نظام توافقي ولكن لا يتمثل بالشرعيه. علاش قلت la voie c'était le consensus pour suppléer l'absence ou le défaut de légitimité. Donc la légitimité va reprendre la légitimité politique ici. واللي دونك ما نعرفوا شكون اللي عنده وزن اللي اختاروه التوانسه نجم نقول لكم من توا اللي نظام الانتخابات اللي اخترناه ما يمكنش حزب واحد باش يكون في البقعه هذه اللي وحده ينجم يسطر هذايا يا كيلكو دوت نقول لكم منين جايين ولكن عموما هذا التمشي عام دونك احنا ماشيين فورسيمون باش تحكمنا الكواليسيون. Alors قداش متكونه من المكون هذايا وليه نتائج الانتخابات تعرفوا en tous les cas الكواليسيون هذه هي اللي باش تمكننا باش نعملوا ثلاثه حاجات اللي هما لا كونسيكونس immédiate de ce nouveau socle de légitimité. اولا ننتخب رئيس المجلس التاسيسي نفسه على خاطر المجلس التاسيسي هذا يجب un président pour fonctionner des suppléants il doit mettre en place rapidement son règlement intérieur باش نعرفوا كيفاش يصوتوا كيفاش يخدموا الى غير ذلك قداش باش يخلصوا nous sommes des contribuables au passage هذا الكل الى غير ذلك. الحاجه الاخرى اللي اسمها يلزمنا نوافقوها على ضوء cette nouvelle répartition politique هو كونه يلزمهم ينتخبوا رئيس دوله مؤقت جديد. رئيس دولة مؤقت جديد اللي هو باش يكون أول مرة عندنا رئيس دولة بريسك دون ان فورما بارلمونتير. علاش؟ على خاطر اللي باش يحكم البلاد في الظرف هذاك هو رئيس الحكومة. المجلس التأسيسي va élire un président et va désigner un premier ministre. Ce premier ministre va former un cabinet qu'il va présenter devant l'Assemblée et le cabinet ne devient en charge de nos affaires publiques لما تصوت عليه أغلبية المجلس التأسيسي. وقت اللي نعمل ثلاثة حاجات هذه البلاد يولي عندها un attelage qui va diriger ce pays mais à la différence de celui-ci celui-là serait هذه الوظيفة الأولى. الوظيفة الثانية تاع المجلس التأسيسي هي وظيفة اللي كون البلاد الآن اللي يعمل في القانون فيها وظيفته نورمالمون ما يعملش القانون. اليوم احنا إذا نظمنا التنظيم المؤقت للسلطات العمومية يقول le pays fonctionne au lieu de lois votées par le Parlement fonctionne par des décrets-lois. Les décrets-lois sont signés et pris par le président de la République. Et في وجود سلطة منتخبة ما عادش النجم نتحدثوا على كونه رئيس الجمهورية المؤقت حتى اللي باش يجي وحتى لو كان منتخب بالمجلس التأسيسي ما ينجمش يكون هو اللي ياخذ القوانين. على هذاك كان تبعته اليوم ديبا توت ميم انتريسون اللي يقول لا المجلس التأسيسي خلي له كامل كتابة الدستور. ايش يعمل شكون يعمل القانون؟ يقول لك الحكومة جاية كيف انت عندك une assemblée qui représente la volonté du peuple tunisien تقول نمشي الهياكل معناها au moins donc la légitimité est indirecte pour ne pas dire un autre adjectif. هذه مسألة المجلس التأسيسي et je suis sûr qu'elle va chronométrer le temps de travail qu'il va prendre. Son travail législatif va lui prendre le plus clair de 100 ans. Et d'ailleurs, c'est le budget 2012 et vous convenez avec moi que ce n'est pas le budget le plus simple de toute l'histoire de la République. Ce sera probablement le plus compliqué
كان ياخذ شهر واش نقاس كنا نزابيو كنا نراو في التاريخ مداولات مجلس النواب وقتها على الميزانيه et ça prenait un mois alors que la majorité était acquise et tout cela n'était que mascarade en réalité. Donc مجلس تأسيسي فيه une réelle opposition, فيه une majorité peut-être pas très aisée par ailleurs, va voter les lois, va voter le budget, va voter la nouvelle loi électorale, puisque la loi c'est une loi pour un seul usage, une nouvelle loi sur les partis, etc. Donc elle est chez nous الجزء الطاغي في النظريه الوطنيه. ولكن احنا ما انتخبناش، لا باش ينتخب رئيس ولا انتخبناه باش يعمل على الاقل الوظيفه التشريعيه، انتخبناه للوظيفه الثالثه اللي اشتغلت عليها اللي هو باش يكتب دستور البلاد. Malgré que ça soit sa fonction primordiale et centrale, c'est probablement la tâche qui va lui prendre le moins de temps possible pour des raisons logiques. خاطر احنا رينا توا فما ناس عندها مشاريع كثير، فما الاحزاب عندها برامج وفما ناس خبراء قدموا مشاريعهم. Donc il s'agit de partir, il ne partira pas en tous les cas d'une feuille blanche, ce qui est un avantage et ce qui va permettre au départ sur la place publique d'influencer et d'éléger les travaux de la Constitution. الثلاثة حاجات هما يوريوا اللي احنا وقتها أبارتير من 24 أكتوبر مازلنا في فترة انتقالية، ولكن دخلنا في فترة انتقالية شرعية. نجم نسميوها الفترة الانتقالية الثانية. أنا قلت البارحين نسمع في عباد بداو يحكيو في الكالندرية. نتوصل بعيد انتريسون. نتصور اللي الالتزام اللي قطعته الأحزاب الأطناش. هي الأطناش قد موجودة لا مي فيها هي ذوك اللي صح مثلا اللي تناقشوا واتفقوا الأحزاب هذه فيها trop grand risque d'erreur. جو نقول الأحزاب اللي باش تظهر كبيرة نهار 24 هي موجودة على الأقل جزء كبير منها موجود فيها. أنا ما نعرفش برشا ناس تشكك في الالتزام بتاعهم، ونعاود نذكر لكم اللي أنا جو سوي totalement indépendant par rapport à ces partis-là, mais je les crois absolument. ما نراهمش يكتبوا ولا يدوروا في الحياسه ولا يكتبوا لا يزيدونا 6 اشهر لسبب بسيط، مش خاطر هما ثقات وهما فيهم عدد كبير من الثقات، على خاطر من مصلحتهم باش يكونوا اوفياء قدامنا، على خاطر من بعد اذا كملوا الدستور خليت شهر ولا شهر ونص يعاودوا يجينا في الانتخابات، ما حلاهم عاد يعاودوا يجينا ويكتبوا ثقتنا وهما ظهروا وقت اللي قالوا لنا عام نضربوا عام ونص والا عامين. دونك هما ميم لور افنير dépend du fait qu'ils vont tenir parole. C'est pour ça que c'est un problème qui me paraît secondaire. أنا الأحزاب يقولوا ما تأسيس الدولة صغار يقول شيء عظيم الكتاب اللي خلينا 3-4 سنين. C'est une hypothèse باش نخموا فيها، ولكن من الناحية العملية قبل ما تكون من الناحية القانونية تبدو لي مسألة أنا فسرت لكم الخدمة ما تاخذش برشا وقت وهما من مصلحتهم ما يطولوش. ننساو حاجة أخرى اللي المجلس باش يكون منقسم إلى معارضة وأغلبية، والمعارضة توا باش ما تسكتش. تراهم يطولوا بغير اللزوم. توا تقول لنا حاجه اخرى ننساو احنا نفكروا في برلمانات ديما نعرفوها اللي راهو هذا باش يكون تحت رقابه الراي العام وتحت رقابه الصحافه وتحت رقابه وسائل الاعلام، دونك مش يعرفوا دو ريسك دو ديريف دو سو بوان دو لا. الجوانب الاخرى اللي تبدو لي هذا وقت اللي نخموا في المجلس التاسيسي كيف ما راهو توا. المجلس التاسيسي عنده وظيفة سياسية، عنده وظيفة تشريعية، ولكن وقت اللي نجيو للوظيفة الدستورية بلا نحب نقول كلمتين خلي نفهموا على خاطر احنا ماشيين باش نصوتوا. وكيف باش نختاروا؟ مش لازمنا نعرف شكون باش نختاروا، لا لازمنا نعرف علاش باش نختاروا. بالنسبة لي أنا الوظيفة الدستورية ما عندها حتى جانب فني، وسي اون فا ترادوير ça en français on va dire les aspects techniques du choix constituant sont relativement réduits. Les enjeux, et j'utilise à dessein cet adjectif, les enjeux sont civilisationnels. اللي باش يكتب دستور ماهوش une modification du code de la route ولا du code pénal qui serait des solutions techniques. اللي باش يكتب دستور باش يرسم ملامح مجتمع على 50 على 60 على 80 على 100 سنة القدام. دونك وقت اللي احنا باش نختاروا العباد فما عده معايير، فما معايير اللي انا منضوي في حزب، دونك باغ ديسيبلين بارتيزان نصوت في الحزب تاعي ما فيش عادي. والا فما كريتير نتاع والله فلان كيريتو والله يتكلم مليح نحي خمسه اقل في المجلس التاسيسي خبيع في التالي ولا في
فلان والله c'est un parti جديد ومزال كي يطلعوا كل فيها ناس نعاونوا. Tout cela est légitime. Et on va pouvoir vraiment exercer cette jouissance démocratique au moins à 3 reprises à partir de l'année prochaine. عندنا انتخابات بلدية، عندنا انتخابات تشريعية، وعندنا انتخابات رئاسية. بالله ما نعملوش هذايا في انتخابات مجلس التأسيس. بس c'est pas du tout la même chose. الناس اللي باش يدخلوا في المجلس التأسيسي مش فقط باش يقولوا لنا النظام البرلماني وقداش مدة الرئيس وسلطة القضاء وكيفاش متكون مسألة القضاء، باش يقولوا لنا. ولكن en filigrane et surtout en ouverture de la Constitution, ils vont dire dans quelle société nous allons vivre. Et c'est pas la moindre des questions et c'est pas le moindre des choix. البلاد هذه كي عملت الثورة الناس ماشي في بالهم اللي ثورة كيف ما ثورات أخرين نحبوا لا تابل غاز. كان تسمح نعطيكم رأيي الخاص وانتم أحرار في الآراء الأخرى وأكون سعيد باش نتناقش معاكم في آرائكم البعض. أنا في نظري الثورة التونسية ما نجموش نفهموها اللي هو أن أبيل à une table غاز. علاش؟ على خاطر الثورة التونسية جات sur une demande de complétude. معناها جات التوانسة طالبين باش يكملوا حاجة. شنو هي الكومبليتود؟ على الأقل هكا أنا نقراها. سيكون المجتمع نتاعنا ساعة وليد الدولة التونسية فما حتى نقاش. Nous sommes le produit bon ou mauvais, et probablement partiellement bon et partiellement mauvais, des choix de l'État tunisien de l'indépendance. اللي هو جعل مجتمعنا متقدم، هو اللي جعل مجتمعنا متفتح، هو اللي جعل الناس كل تقرا، هو اللي جعل la première forme d'État que nous rencontrons au dehors de une seule هو اللي جعل من مرحلة متساوية مع الرجل، هو اللي جعل من بلانينغ فاميليال une chose indiscutée aujourd'hui. شكون يحكي به؟ شكون يخمم اليوم العائلة التونسية لازم تكون 7 ولا 8 ناس؟ C'est une chose entendue et même dans les familles les plus conservatrices, j'entends les familles politiques, personne ne pose ce problème. هذا كله le fruit de l'accumulation de choix clairvoyants de l'État de l'indépendance. في شنو il a été non clairvoyant. في شنو il a été au départ autoritaire, il a fini par être despotique sur l'équation politique. جعل المجتمع متقدم وخلاه سياسيا متأخر. وقعدنا الكل منا puisque je vois cette si belle assemblée اللي يحشم اللي يلقى تأويلات نمشيو في الإيكولوج ونسافروا برا. كيفاش انتم البلاد اللي فيها الفلان الفلاني وفيها العالم الفلاني وتاريخكم كذا راهو كي نطلع من الطياره يمدوا لي جريده نقول هذه فلان هذه تتحكم بالطريقه هذه. Ce pays si profondément ancré dans l'histoire, dans la culture, si déterminant dans l'histoire de la Méditerranée يكون يتحكم بالطريقه هذه. هذا في نظري الثوره هي الا مطلب المجتمع حتى تكون الدوله على صوره. C'est une demande de rattrapage. C'est que l'État doit rattraper la société. أما هذا كيش يقول لي دونك احنا فرقة بيضة كيفاش نفهم ولا كيفاش نعوم ولا كيفاش ناكل ولا كيفاش نشرب وهذا المطلوب. هذا شخرج التوانسة طرحت وداير كان رانا سمعناه واش قالوا ما عادش نحبوا فساد، ما عادش نحبوا استبداد، ما عادش نحبوا واحد يحكمنا فقط يحكمنا بالطريقة هذيك على الأقل فقط. في نظري هذا الثورة التونسية معها فقط تحسين المعادلة السياسية. Que nous soyons de véritables citoyens, sujets de droit, ayant vraiment voix au chapitre dans le choix de nos dirigeants et dans l'influence de la manière avec laquelle ils sont dirigés. Qui نرجع نحكي أنا ما نسيتش نقول كي أنا نعرف شنو اللي جات الثورة التونسية، دونك أنا نعرف شنو اللي يلزمني نطلب المجلس التأسيسي. كي نطلب المجلس التأسيسي c'est de transformer le vœu des Tunisiens, leur slogan, la raison pour laquelle les Tunisiens من ولادنا ماتوا على خاطر مش طالبين أي نعارضوا شكل المجتمع، لا طالبين نحسنوا المجتمع ونبقيوا على توازناته. وهذايا دونك يلزمنا نعرفوا شنو هي القوى حقيقة في المجلس التأسيسي حاملة شعار هذايا، وثانيا مشيك في حمله اللي بمقدورها باش تدافع عليه. مش كل واحد يقول أنا هذايا نجم ندافع عليه ينجم يدافع عليه. أنا قلت لكم قبيلة اللي في المجلس التأسيسي باش يكون ثم دي كواليسيون. On fait des coalitions avec qui ou avec quoi? Avec des forces politiques. Alors on
largement percé, parfois influencé par quelques médias influents, sur l'idée que c'est extraordinaire que d'avoir des représentants indépendants. Soit, j'en fais partie, pareil, des indépendants. Mais est-ce la panacée? Est-ce le choix? توا متقدمين أكثر من نص المترشحين مستقلين. كتتذكر وقت قالوا لنا القانون نتاعكم هذا فالص وعلى خاطر يخدم كان الأحزاب هو غلط. مترشحين أكثر من نص المترشحين مستقلين. ساعة نفهم مستقلين ولا ساعة احنا من الواضح اللي فما ناس تنتمي لتيارات حزبية ولا قريبة منها ولا تحوم حول هذا المترشح مستقل. زعما خذوا كيف تدخل المجلس التأسيسي باش ينكروا فكرهم باش ينكروا لا توندونس ناتورال نتاعهم ما تصورش. دونك انا بالنسبه لي انا هذوما سي اون فورم d'aindépendance sous-marin, c'est-à-dire se présente comme indépendant نعم نحط القلب كيفيه باش تقول اي indépendant mais الوقت نعم هذا ويلبس وقتها بالناس اللي ما لقاش على قائمه البلاصه والا متفقين يقول له انا نمشي على القائمه وانت جاي مشتغل تنقابلها. هذا et il faut en être conscient et ensuite votant en citoyen conscient. هذا مستقلين غير مستقلين. ولكن شنو معناها مستقل؟ معناها انا عندي افكار ولا انتمي حتى حزب. سي لغه. ولكن كي ندخل للمجلس التاسيسي شنو معناها انا عندي افكار وانا مستقل؟ المجلس التاسيسي تكتلات بمعنى ان جروب ماجوريتير ان جروب دوبوزيسيون peut-être deux groupes d'opposition qui sait. انت كان تقول اليوم نورك ترانسبارون مستقل كي باش تمسك الميكرو شنو نقول لك شنو هكاك حاجه وكي باش هكاك احمر اخضر ولا ازرق. دونك انت مش عيب فيك مي سي نورمال كي باش تقرب اللون معين باش تاخذ اللون هذاك ماهوش مانيش نلوم فيهم مي سي سا لو سونس دان كانديدا انديبوندون. اون فوا يدخل للمجلس التأسيسي ولا المجلس النيابي باش يقرب من تيار يقرب له. دايوغ كان تتفاجئوا في الانتخابات في فرنسا ولا يقول لك فلان ابارونتي بي اس ولا ابارونتي يو ام بي. شنو معناها ابارونتي؟ هو ترشح انديبوندون وكي دخل للبرلمان دخل الجروب يو ام بي ولا ماهوش عيب. Je suis pas en train de critiquer, mais je suis en train de faire prendre conscience à mes concitoyens qui pourraient être intéressés par ces sirènes de virginité politique. Par ailleurs, أنا أريد قوائم مستقلة مترشحة في 10 ساعات 12 15 ندير سي تري بيان. مي بالله هيك نتفكروا كاس كان بارتي au passage, qu'est-ce qu'un parti? Si ce n'est un groupe de personnes qui ont des idées homogènes, qui se présentent dans plusieurs circonscriptions, demandons le vote des Tunisiens pour qu'une fois élus, ils se mettent en groupe. Mais je ne veux pas. J'ai des sous-marins, j'ai des électrons libres, ou j'ai des partis qui nommés. Ce sont des partis politiques qui ne révèlent pas le fait d'ailleurs. واحد منهم قال في التلي انا داير نسيت ونقيس من بعد يمكن نعمل حزب. Donc, donc, c'est très bien les indépendants. Mais est-ce qu'on a les moyens ici techniques ou personnels d'avoir de vrais indépendants à la Constitution? Voilà, je vous mets sur la table mon grand doute, pour ne pas dire ma certitude, que c'est de l'insignifiance politique aujourd'hui que de dire qu'il y aurait des indépendants dans l'Assemblée. Il y a des indépendants candidats, il n'y a rien à dire. Mais une fois rentrés dans l'Assemblée, l'attraction politique qui est légitime, les arrangements non dits préalables, ou alors les partis qui se sont présentés sous le label de liste indépendante, شيء قطع الأحزاب وهذا من حقكم راهو حتى اللي مانيش اللون. ولكن كي باش نبداو نصوت عاد يا خويا انا كي باش نصوت انا عاد عنده لون والا عنده حزب عاد نصوت عاد اللي جاني وقال انا عندي حزب وعندي توجه واضح ووقتها عاد نبدا عاد اموري بصفه واضحه. هذايا على خاطر انا اريد في الانتباه العام اللي il y a un certain engouement pour les indépendants. هو كي تجي تشوف ماهوش un engouement positif, c'est un engouement négatif. الناس مش خاطر يحبوا les indépendants على خاطر ما عندهمش ثقه في الاحزاب. سي ليجيتيم باسكو احنا جايين من عشرات السنين وين المؤسسات الرسميه والاحزاب ما هلتناش ما عملتش فينا ما كانتش عند حسن الظن. دونك سي نورمال. مي ساعات نجي نداوي حاجه ربما نختار الامام يعمرها اكثر. تصور انا نمشي
نعطي صوتي الزيت يقول لي راني متهنى انا راني مستقل بعد نبدا نفرش في التلفزيون قاعد مع الجروب اللي انا ما نحبوش يكلمونه ويصوت فيهم شنو غلط في وقتها قدام لي انا جوري بو دون سي كا فوتي بور كيلكان دوتر بور موا قرار Bien connaître les candidats. Voilà. Et à défaut de ne pas les connaître, Les idées. à défaut de ne pas les connaître, madame, donc je m'abstiens de choisir celui que je risque de mal choisir. C'est cela. على خاطر نعاودوا نرجعوا ماهوش برلمان. البرلمان يتداوى على خاطر شنو المشكله؟ ما اخترنا ماجوريتي عمل قوانين تو 5 سنين وبعد نقولوا له بدل. اما اللي يعمل دستور سي l'architecture de la maison sous le toit de laquelle on va vivre. Et donc مانيش ناخذ la question de fondation et d'architecture. الحاجه الاخرانيه ونقعد مانيش نطول برشا على خاطر اللي اهم حاجه هو اللي جينا باش نتناقشوا ونحطوا. المساله الاخرى اللي كي نخرجوا في الانتخابات هذه يلزمنا نكونوا عند وعي في هذا اللي كونه إليا ان دونجي كي انا فما برشا من اصحابنا والمقربين وحتى الناس ما يعرفونيش يجوا يقولوا لي انت راك vous êtes trop optimiste, c'est facile, c'est optimiste, etc. Je vais concéder à leur appel, pas de pessimisme, mais de vigilance et d'inquiétude. Qu'est-ce qui guette, qu'est-ce qui nous guette, ou nous guetterait, on va dire? C'est l'abstention. إذا كان فما حاجة نجم تهدد المسار هذايا هو عدم التصويت. ليش تقول لي احنا اللي جينا لهنا باسكو جيتوا نهار 3 وقت خدمتكم كنتم تراكم بكري جيتوا بارك الله فيكم الى غير ذلك انتم باش تصوتوا قولي لك مي سي با سو ني با اوبخي دو بروف لا سبورس على خاطر هنقول الناس اللي قلت لكم بالنسبه لهم هذه فرصه باش يبدلوا المود سوسيتال. هذو الناس ما همش باش يكون في شيلتهم هما une grande abstention pour ne pas dire pas d'abstention. حاب نعطيكم انا انديس عندي انا انديس indiscutable. شوفوا لي سيركونسكريبسيون اللي فيهم لو بلو فور تو دانسكريبسيون. تتذكروا اللي زدنا مبدأنا باش قيدنا وكسيتيرا لا مويان ناسيونال دو 55. allez voir dans quelle circonscription انتو 70 و75 وكان نعرف les fiefs politiques de tel ou tel parti total شكون اللي هو في جانبه هو يا با d'abstention. Donc s'il va y avoir une abstention, elle va être du côté de ceux qui pour eux soit ça n'a aucun sens وإلا les jeux sont déjà faits وإلا ما يراش ضرورة لذلك. من حولنا احنا كل واحد منا il peut faire de telle sorte que أقل حاجة 50-60 عدد يمشي ويصوتوا لها. وكان نعملوا هذايا تو نشوفوا كيفاش لو تو دو بارتيسيباسيون va s'élever ووقتها نرجع على الاوبتيميزم. c'est-à-dire التوانسه في اغلبيتهم ما ينجموش يختاروا اغلبيه تغير مكاسبهم وتغير اموالهم المجتمع. فما جزء محترم وهذا جزء ما ينحيش خشم منه جزء من التوانسه ومرحبا بهم من حقهم ولكن باش يستفيدوا بحكم اللي هما ينجموا يعملوا une mobilisation plus forte que la mobilisation du reste du pays. هذايا ce n'est pas de leur faute mais c'est de la faute de ceux qui n'auront pas mobilisé de leur faute. Et s'il y a bien un acte citoyen, je prends votre présence ce soir comme déjà un gage de votre volonté d'action citoyenne, s'il y a un acte citoyen, s'il vous plaît, faisons que tout le monde autour de nous vote. Tous ceux qui ont 18 ans votent. ووقت النجم نكملوا على بلادنا خاطر انا مقتنع اللي لو كان اغلبيه التوانسه تصوت تو نمشيو في الاتجاه اللي حبيناه. Nous améliorons notre société, nous ne la remettons pas en cause. Je crois, madame, avoir saisi 3 ou 4 enjeux, mais je suis sûr qu'avec le débat que je sais déjà riche, on va toucher beaucoup d'autres. Barakallahu fikum.